بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے سڄݨو تے ساتھیو، سنگتیو، میݙے سرائیکی وسیب دے وسݨ آلیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ 9 مئی 2026 دا ݙیہاڑ ہے۔ ٹھیک اڄ کنے 3 سال پہلوں 9 مئی 2023 کوں عمران خان کوں اسلام آباد ہائی کورٹ چوں گرفتار کر کے تے پاکستان دی زیادہ تر عوام دا جیڑھا اجتماعی شعور ہے، اونکوں کچلݨ دی ہک کوشش کیتی ڳئی ہے۔ اگر تساں تاریخ دا مطالعہ کرو، اے کوئی پہلی کوشش نہ ہئی عوامی اجتماعی شعور کوں کچلݨ دی۔ ارباب اختیار، طاقتور لوگ ہمیشہ اے کوشش کریندے رہ ویندن کہ او عوام دی ہک جیڑھی مشترکہ اجتماعی شعور دی حالت ہے، اونکوں ہمیشہ اپݨے اقتدار دے واسطے خطرہ نہ بݨا ݙیون۔ اور ایندے بعد اپݨے اقتدار کوں تادیر سلامت رکھݨ واسطے ظاہر ہے او طرح طرح دے مظالم وی عوام دے اتے، ظاہر ہے جیڑھی عوام انہاں دے واسطے جیڑھے لوگ خطرہ ہوون، انہاں دے اتے کریندے رہ ویندن۔ اے ہک تاریخی حقائق دے اتے مبنی ڳالھ ہے۔ لیکن میݙا سوال جیڑھا ہے او سرائیکی وسیب کولوں ہے۔ میں سرائیکی وسیب نال مخاطب ہاں کہ تہاکوں اساکوں جینوئن نمائندگی، چاہے او سیاسی ہووے یا لیڈرانہ ہووے، او کݙݨ ملی ہئی پچھلی دفعہ؟ اگر تہاکوں یاد آندا ہووے تاں۔ میݙا تے نہیں خیال کہ کݙہیں کوئی جینوئن لوک جیڑھے سرائیکی وسیب نال مخلص ہوون اور ایماندار ہوون، او کݙہیں اقتدار اچ آئے ہوون اور انہیں سرائیکی وسیب دی ترقی دے واسطے کݙہیں کوئی کم کیتا ہووے۔ دوستو، اے ہک بہت بڑا خطہ ہے۔ تہاکوں میں حقیقت ݙساں، یورپ دے وچ اے جیڑھے ملک ہوندن، جیڑھا ساݙا سرائیکی وسیب ہے، لیکن افسوس دی ڳالھ اے ہے کہ ایندی ترقی واسطے کݙہیں کوئی خاص کم کائنی کیتا ڳیا۔ اور ایندے کولوں زیادہ افسوس دی ڳالھ اے ہے کہ ساݙی سرائیکی عوام کوں، عوام الناس کوں ایں شے دا شعور وی گھٹ ہے کہ اساݙا حق جیڑھا نا ماریا ویندا پئے، ساݙی حق تلفی کیتی ویندی پئی ہے۔ اساں ہمیشہ ہر چھوٹی چھوٹی ڳالھ واسطے، جیویں ہݨ تونسے آلے ساݙے کینسر دا ہسپتال منگدے کھڑن، کینسر نے اتھاں تباہی مچائی ہوئی ہے۔ ہمیشہ وت مریم نواز صاحبہ دو ݙیہدے کھڑن یا کہیں ٻئے انسان دو۔ او بھائی، اپݨے اقتدار واسطے کوشش کرو، اپݨے وسیب کوں ہک الگ صوبہ بݨاوݨ دی کوشش کرو، ایں تحریک دا حصہ بݨو، نمبر 1۔ اور نمبر 2 ڳالھ اے ہے کہ اپݨے حق دے واسطے ڈٹ ونڄو۔ ہک مشترکہ تنظیم دا ہووݨا ٻہوں ضروری ہے۔ میݙی تمام ایسے افراد کولوں گزارش ہے جیڑھے بندے ہمیشہ سرائیکی حقوق دے نعرے دا علم بلند کریندن، ہمیشہ سرائیکی حقوق دا نعرہ لیندن، انہیں کولوں گزارش ہے کہ اپݨے آپ کوں منظم کرو اور عوام دے وچ شعور پیدا کرو۔ کیونکہ جب تک عوام دے اندر، ساݙے بھراویں دے اندر اے شعور نہ آسی کہ ساݙا حق ماریا ویندا پئے، تب تک او اپݨا حق گھنݨ دی کوشش وی نہ کریسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔